اج بیسیکلی تساں کی چیک کراساں جی تروٹا گراں۔ تروٹا گراں نیاں جیڑیاں ہوسن جی، او ڈھوکاں ہوسن، جس کی گوڑا ہوسی ہے جی۔ گوڑا جیڑا ہے او نواں وی ہے تے پرانا وی ہے۔ مطلب کہ اج جیڑیاں تساں کی چیک کراساں جی، نئیاں یاداں وی ہوسن تے پرانیاں یاداں وی ہوسن۔ اسی تساں گوڑے کی آکھی سکنے ہو جی، پارلا گوڑا وی تے رارلا گوڑا وی۔ اگر اس نی گلیاں وچ جائی سکاں تے تساں کی او گلیاں وی دساں۔ ظاہر ہے گلیاں جیڑیاں اساں پرانے دور ہی بنائی گئیاں کہ کھوتی کی لنگھی جائے۔ تے جے اس کھوتی اتھا ہی راہ آ، اس تو زیادہ کونی ہے۔ کیا تساں کھوتا وی لنگھی جائے، تو مارو جی کھوتا دسو جی سر۔ ہاں جی، کھوتا اے کھوتا ہے سارا جی۔ ہاں۔ تے ہن تک اتھوں کھوتا ہی لنگھی جانا سارا، تے اساں اسے حالات نہیں لگنا کھوتا لنگھا ہے۔ اتھا گلیاں چ پھرے آں، تے اتھا گلیاں چ بندہ صرف سنگل ہی جائی سکنا ہے۔ ساڑیاں گلیاں جناب، او اے ہن ساڑے پیو دادا دے جیڑے سے، انہاں نے زمانے نی بنتیاں ویاں۔ پرانے مکان اتھوں ہی پٹی تے اتھا ہی مڑی بلڈ اپ کیتے نے۔ ٹھیک ہے۔ تے موٹر سائیکل وی اوہا ہی لنگھنا، کار شار تے بہت مشکل ہے۔ سائیکل تے کمنا کمنا ہی لنگھنا ہے۔ ڈرنے اساں جی اتھوں پرتن جانا موٹر سائیکل۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اساں اج ایک باری پھر موجود ہاں جی سیاکھ ڈڈیال آزاد کشمیر روڈ پر۔ اج بیسیکلی تساں کی چیک کراساں جی تروٹا گراں۔ تروٹا گراں نیاں جیڑیاں ہوسن جی، او ڈھوکاں ہوسن، جس کی گوڑا ہوسی ہے جی۔ گوڑا جیڑا ہے او نواں وی ہے تے پرانا وی ہے۔ مطلب کہ اج جیڑیاں تساں کی چیک کراساں جی، نئیاں یاداں وی ہوسن تے پرانیاں یاداں وی ہوسن۔ اسی تساں گوڑے کی آکھی سکنے ہو جی، پارلا گوڑا وی تے رارلا گوڑا وی۔ اسا مین روڈ پر تروٹے وچوں اساں ہونے ہونے اگے جاساں جی درونی وی، تاں تساں کی درونی وی چیک کراساں۔ تے اج نی ویڈیو تساں کی لگسی ہے جی بڑی سوہنی، ساڑے نال جڑے رہے، کیڑے نا، اے شور ہے سیاکھ روڈ پر، نہ نہ بندہ ادھر نہ اچھا، اتنا شور ہے نا کہ کن ماڑے پھٹی گئے، تاں فونا لینا پتہ نہیں کیا حال ہوسی ہے جی۔ آئی جاؤ جی، تساں کی چیک کرانے، دیر نہ کرنے، تروٹا وزٹ تساں کی چیک کرانے، آئی جاؤ، آئی جاؤ۔ جی ماڑے دوستو، ساڑا سفر ہوئی گیا جی شروع تروٹے علاقے نا۔ تاں مین روڈ اساں چیک کیتی ہے جی، سیاکھ سوں ڈڈیال جیڑی روڈ جانی ہے، او اساں چیک کیتی ہے۔ اس نے ارد گرد جیڑے علاقے لگنے سن، گھر لگنے سن، او اساں چیک کیتے۔ یقیناً تساں فوٹیج پسند کیتی ہوسی۔ اے جیڑے اساں شروع ہوئے جی، تروٹے بازارا کول شروع ہوئے ہاں، اور توڑ تساں کی کھڑیا جی درونی۔ تاں اے ہن اتھا تک فوٹیج ہوئی گیا، تاں باقی ہن اساں ریورس مڑنے آں جی، مڑی اساں شروع جتھوں کیتی ہے ویڈیو اتھا جلنے آں۔ تاں اتھوں ہن تساں کی جلنے آں جی گوڑے چ۔ ہن گوڑا تکو کیڑا ہوسی، او ساڑے نال تساں جڑسو تاں تساں کی پتہ لگسی اج اساں کیڑے گوڑے پہلے جلنے آں تے۔ ماڑے دوستو، اساں ہن وزٹ چیک کیتا جی پرانے گوڑے نا۔ تے پرانے گوڑے اساں آئے آں تے پرانیاں ساڑیاں یاداں تازہ ہوئی گیاں جی۔ پچھے تساں تکو جی، تساں کی گائیاں شائیاں نظر آئی رہیاں ہوسن جی۔ پرانے دور وچ تساں کی پتہ ہے لوکاں مال مویشی بہوں رکھے ہونے سن، تاں انہاں کی پھرنے ترنے ہونے سن۔ کہ پرانا بندہ جا کوئی نظر آیا، پر پرانیاں گائیاں تساں کی نظر آئی گیاں۔ تاں انہاں دودھ شودھ لوک پینے ہونے سن، دیسی ماحول ہونا سی فل اس ویلے۔ تے پرانیاں یاداں ہونیاں سن، لوک انہاں گائیاں شائیاں، منجھاں شائیاں دودھ پینے ہونے سن، زمیندارا ہونا سی فل۔ ہن زمیندارا وی کون رہیا، تے پرانا محلہ وی کون رہیا۔ تے باقی اساں جا وزٹ چیک کیتا سی پرانے گوڑے نا سی، اسی اساں چیک کیتا ہے جی، نئے گھر وی آئے تے پرانے وی آئے گھر۔ تے باقی ہن اتھے اساں تکنے آں، اگر اس نی گلیاں وچ جائی سکاں تاں تساں کی او گلیاں وی دساں۔ ظاہر ہے گلیاں جیڑیاں اساں پرانے دور ہی بنائی گئے کہ کھوتی کی لنگھی جائے، تے جے اس کھوتی اتھا ہی راہ آ، اس تو زیادہ کونی ہے۔ تے باقی میں اساں گلی چیک کیتی، اتھوں گڈیاں شڈیاں لنگھی جانیاں، ٹریکٹر شریکٹر لنگھی جانے۔ باقی ہن اساں تکنے آں، اگر کوشش کرنے کہ پرانیاں اساں گلیاں وچ جائی سکاں جتھوں کھوتی لنگھنی ہونی سی، کیا تساں کھوتا وی لنگھی جائے، تو مارو جی کھوتا دسو جی۔ ہاں جی، کھوتا اے کھوتا ہے سارا جی۔ ہاں۔ تے ہن تکو اتھوں کھوتا ہی لنگھی جانا سارا، تے اساں اسے حالات نہیں لگنا کھوتا لنگھا ہے۔ تکنے آں نا، جے کھوتا ساڑا لنگھی گیا تاں ساڑے ناظرین تے اتھوں تکسن ہے جی، گلیاں شلیاں جیہڑے آئے ہیں گھر، او تکی گھنسن۔ جے اگر کھوتا نہ لنگھتا تاں فیر سمجھو اساں مس کری گئے۔ اے سمجھیا کہ اتھوں ساڑا کھوتا نہیں سی لنگھتا، تاں فیر اساں اتھا کونی گئے آں۔ تاں باقی ہن تکنے آں جی اگے ہن کتھا جانے۔ جی ماڑے دوستو، اساں تروٹا گڑے علاقے نا وزٹ چیک کریے تو اس ویلے اساں نا چاچا بھی موجود ہے مقامی سطح پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سب خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا کرم ہے۔ سب سے پہلے اپنا نام بھائی ہوتا ہے۔ ماڑا نام چوہدری اللہ دتا۔ میں اتھے مقامی ہو؟ میں مقامی گوڑے نا رہنے والا ہاں۔ ٹھیک، تو باہر بھی پیچھے جانے ہو یا اتھے ہی رہنے ہو؟ میں جناب برطانیہ رہنا، انگلینڈ وچ، یو کے۔ ٹھیک ہے۔ تے سالہ چ اک دو چکر میں لانا پاکستان نے، تے زیادہ میں پاکستان ہی رہنا۔ ٹھیک۔ کہ موسم شوسم اتھا بڑا پیارا، جی۔ تے زیادہ میں ٹائم پاکستان ہی دینا۔ تے باقی چاچا، اساں اس ویلے موجود ہاں جی تروٹا بازارہ کول۔ اے تروٹا بازار ہے جی۔ جی۔ تے اس کی آخنے تروٹا بن۔ تروٹا بن۔ تے تروٹا بن کتنی ایک پرانی ہوسی ہے؟ اے جناب، او ماڑی بھی 62 سال عمر ہوئی گئی، 63 سال۔ ٹھیک۔ اے کوئی 200-300 سال پرانی بن ہے۔ چاچا، اسی کوئی اساں کافی ٹائم پہلے کوئی تکنے ہونا سا، ول پانی کھلا ہونا سی، ہن پانی اتھا جناب، او پانی کھلا ہونا سا، تاں ہن اس بنی نے ایک ہور کوئی نقص ہوئی گیا اس کی۔ پانی جس طرح بارشاں ہونیاں ساونے شاونے، پانی ترسنا، پانی ترسنے نا سیم کرنا، ایک مہینے دو مہینے بعد خالی ہوئی جانی۔ ٹھیک ہے۔ جس لے بارشاں ہونیاں تے کندھاں اپنے بھی پانی ٹپی جانا۔ صحیح۔ اے ہن کوئی سیم کرنی جی۔ ٹھیک ہے، کتنی تھی بھرائی شرائی بھی کیتی؟ اے بھرائی شرائی بھی کیتی نے، بلڈوزر ماریا نے پچھلے سال۔ جی۔ پھر جیڑا پچھلے سال ساونے بارشاں شارشاں ہوئیاں، پھر جیڑا پانی جیڑا سیم کرن پیا۔ تے روڈاں شوڈاں ٹھیک ہے؟ روڈ بڑا پانی جی، اس پورے علاقے نا اچھنا نیو آبادی نا پانی اتھا۔ صحیح۔ تے تروٹا یہ کیا وجہ بنی ہے؟ اے بہت بڑا تلاء تروٹا، بہت مشہور ہے۔ صحیح۔ اے بن او بن ہے کہ پورے علاقے نیاں بناں سکی جانا سا پانی، کنڈور، خادم آباد نے لوک اتھوں پانی کھڑنے ہونے سے، صحیح، کھوتیاں پروں۔ ٹھیک ہے۔ انہاں وقتاں وچ۔ صحیح۔ اساں اس بجھیا کہ پرانے بندے اس بنی نا پانی بھی پینے ہونے سے، جیڑے پرانے زمانے اس ویلے کھوہ نہیں، کھوہ ہے کونی سے۔ صحیح، پانی پینا ہونا۔ ہاں، بالکل۔ تے باقی چاچا، اس تروٹے بازاراں نے بارے بھائی ہوتا ہے۔ تروٹا بازار جناب، اے ساڑا بازار چھوٹا جا بازار ہونا سا۔ ٹھیک ہے۔ تے ہن او خواجہ مارکیٹ بنتی، حکم آباد بنتا، اے نویاں بازار دکاناں بنتیاں، جمعہ مسجد بنتی نویں۔ صحیح۔ اتھا جنازہ گاہ ہونی سی، اتھا خالی نماز بندے پڑھنے سے تے عید بھی پڑھنے سے۔ ہن جمعہ مسجد ہے۔ ہن جامع مسجد ہے تروٹے نی۔ تے پر بازار کتنا پرانا سی ہے؟ اے جناب ماڑی بھی ہن 60، 62 سال عمر ہوئی گئی تے اس تو پہلو بنتا وا، 70، 80 سال تو ہونے چاہیے۔ صحیح۔ اس ویلے دکاناں ہی پنج ست سیاں نے جی۔ اے ہن 30، 40 سالاں ہی جو دکاناں کافی ہوئی گئیاں۔ ٹھیک۔ چار پنج ہوٹل ہے، ہاں جی، ترے بینکاں ہی ہیں۔ صحیح۔ تاں اساں کی ہر سہولت اتھا موجود ہے۔ اچھا، اج اساں سارے علاقے گوڑے نا وزٹ چیک کیتا ہے۔ جی، جی۔ تے اے پارلا گوڑا سی، تے رال ہن اساں جائی رہے ہیں۔ تے اس گوڑے نے بارے چ بھی کچھ بائی رہا ہے۔ ساڑا گراں گوڑا 70، 80 گھر ہے، ایک پارا گوڑا اس کی آخنے ہونے سے بزرگ، جی۔ اتھا گھر ہے پنج ست۔ ٹھیک ہے۔ او پارا گوڑا تے رارا گوڑا، گراں ایک ہی آ گوڑا۔ پر اتھا پرانے بزرگ آخی ہونے سے جی، اے بھائی جی پارا گوڑا نے تے رارا۔ یہ پتہ ہوا اس نے کتنا پرانا ہے؟ پرانا اساں پیدا اتھے ہوئے، ہن 60، 62 سال عمر ہوئی گئی جی۔ اس طرح تکڑے پے۔ اس طرح تکڑے ہو، کم تو 100 سال بعد ہوئے لوک۔ ساڑے دادا بھی اتھے رہے، والد صاحب بھی۔ تے مکان اتھے کیا صورت حال ہے کہ پرانے مکان ہے، اتھے جناب، او اج تو 40 سال پہلو مکان پرانے ہونے سے بنتے وے۔ او مکان جڑا لوک باہرے ملکاں وچ گئے، انگلینڈ وچ، ہیں جی، کم شم کیتے نے، پیسے چار آندے نے، پرانے مکان ڈیمالش کری، ٹھیک ہے۔ تو ہن لوک کوٹھیاں شوٹھیاں بنانے پے، بڑی چینجنگ ہونی۔ باقی اساں چاچا اتھا گلیاں چ پھرے ہاں، تو اتھا گلیاں چ بندہ صرف سنگل ہی جائی سکنا ہے۔ ساڑیاں گلیاں جناب، اے ہن ساڑے پیو دادا دے جڑے سے، انہاں نے زمانے نی بنتیاں ویاں۔ پرانے مکان اتھوں ہی پٹی تے اتھا ہی مڑی بلڈ اپ کیتے نے۔ ٹھیک ہے۔ تے موٹر سائیکل وی اوکھا ہے لنگھنا، کار شار تے بہت مشکل ہے۔ سائیکل تے کمنا کمنا ہی لنگھنا ہے۔ ڈرنے اساں جی اتھوں پرتن جانا موٹر سائیکل۔ تے اے تھوڑا لنک روڈ ول بنتا وا۔ ہن کسی تک چلو جی، گراں جی کوئی مین روڈ ٹھیک ہے، تے گلیاں ساڑیاں جی بہت تنگ ہی ہیں۔ تے باقی اس گوڑا گراں چ کیڑی برادری زیادہ لوک رہنے پے؟ ساڑا جڑا گوڑا ہے جی، 60، 70 گھر ہے، چودھری برادری نے رہنے۔ جڑا بنا گوڑا، مستری رہنے، بھٹی رہنے۔ ٹھیک ہے۔ اے سارا گراں ہے گوڑے وچ ہی آ۔ اے تقریباً 100 گھر بنیا۔ ٹھیک ہے، سارے کی گھر رسنے بسنے یا خالی ہے؟ جناب، او زیادہ لوک او انگلینڈ گئے ٹھی۔ اتھے سب بارڈر سائیڈ نے لوک آئی گئے۔ ٹھیک۔ ماڑے تساں نے مکاناں چ رہنے۔ صحیح۔ تے اساں کولوں کرایہ دینے آں تے لوک اتھے رہنے پے۔ ٹھیک۔ تے زیادہ باہر رہنے لوک اتھے۔ تے مقامی لوک وی ہے، پر نہ ہونے چاہیے۔ 30، 40% مقامی ہوسن۔ ٹھیک۔ تے باقی 60، اور سب 60% سب انگلینڈ گئے ہوئے لوک۔ تے بہت شکریہ جی، اچھا، اساں اپنا بہت مہربانی جی۔ باقی ہن اساں جلنے آں جی، اے تساں رالا گوڑا چیک کیتا، جی، پرانا گوڑا چیک کیتا، ہن اساں نواں گوڑا دسنے آں۔ تساں پارا گوڑا وی چیک کیتا، رارا وی کیتا، تاں ہن تساں اپر جاؤ، نیو آبادی دسو لوکاں کی، جنازہ گاہ دسو بنتی، اے روڈ جڑی اپر جانی، اے سارے تسی چکر لاؤ جی۔ بہت مہربانی تے تھینک یو ویری مچ۔ جی ماڑے دوستو، اساں اج نی ویڈیو چیک کیتی ہے جی تروٹا گوڑا نے علاقے نی۔ اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او نویں گوڑے موجود ہاں۔ اج نی اساں جڑی ویڈیو چیک کیتی ہے جی، او پرانے گوڑے اور نئے گوڑے نی سی۔ تے باقی اساں کی دسیا سی کہ درونی دسنا، تے درونی اساں کون دسی سکے یعنی۔ اس واسطے اساں کرنے آں معذرت۔ تے درونی اساں ایک باری پھر تساں کی جاساں، ایک بار درونی علاقے تے تساں کی نئی ویڈیو بنائی تے اس نی دسنا۔ تے باقی تساں اتھوں اگر چیک کرو، تساں بیک سائیڈ جی چٹی چٹی جگہ نظر آئی رہی ہوسی ہے نا جی، او ہے ڈڈیال شہر۔ تے اس جگہ اساں جڑی موجود ہاں، اے جڑی جگہ ہے نا، اونچائی پر موجود ہے۔ باقی تساں ادھر تک تساں کی پہاڑ نظر آئی رہے ہوسن جی، ہر طرف سبزہ ہی سبزہ نظر آئی رہی ہے۔ اسی اگر تساں آخو ایک پبی، تے تے پبی تساں آئی سکنے ہو۔ ظاہر جی ایک جا علاقہ ہے نا، سائیڈ ایریا موجود ہے، اتھی اگر تساں اگے تھوڑے چلے جاؤ تے نئی آبادی تروٹا وی موجود ہے۔ تے باقی تساں کی اجازت، اس دعا کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔